السلام علیکم، میں محمد اختر، تساں دیکھدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز بسم اللہ، انجام خدا جانے، جتھاں پیر اوتھے خیر۔ تہاڈے واسطے اج دو ٹریکٹر فیئٹ گھن کے آ گیا۔ 480، بہترین ٹریکٹر، صاف تے ستھری کنڈیشن دے وچ ٹریکٹر دیکھنے۔ اگے پچھے ویڈیو نہیں کرنی، ویڈیو مکمل دیکھنی ہے تے ویڈیو مکمل دیکھسو، تہاکوں آسی مزہ۔ اس توں بعد چینل جیہڑا ہے دیہدے پئے وے، اینوں سبسکرائب کریسو، اگاں لائک تے شیئر کر چھوڑیسو۔ ایہہ سب کجھ کر کے بعد تہانوں ٹریکٹر تے تسلی نال دیکھسو۔ پہلے 2007 ماڈل دیکھسو، بعد تہانوں دیکھنے 2015 ماڈل۔ ایہہ دوواں ٹریکٹراں the review کراون والا، بہترین ٹریکٹر، صاف ستھرے کنڈیشن تہاڈے سامنے آندی پئی، لک تہاڈے سامنے آندی پئی۔ ٹریکٹر دی ٹائمنگ وغیرہ دیکھو، ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، مکمل تلے اتے رنگ جینوئن گھدی کھڑے۔ پورے 15 آنے پاس، صاف تھیا کھڑا ہووے تے 16 آنے، 15 آنے تسی پاس کرنے۔ ٹائر جینوئن اپنے 11، 12 آنے ٹائر پاس کرنے، اگلے 13 آنے پاس کرنے، اگلے ٹائر ہی تقریباً 10، 11 آنے، پچھلے ٹائر ہی 10 یا 12 آنے بڑھدے پئے۔ نمبر لگو ہے، سیلف سٹارٹ ہے، میکینیکل بہت چنگا، جیویں 16 آنے ہوندا انج آ رہے چلدا ہے۔ بڑا شوقیہ ٹریکٹر ہے، چنگا ٹریکٹر ہے، 2007 ماڈل ہے۔ قیمت پرائس جیہڑے چھوٹاں دے شوقین ڈاؤن ماڈل دے، اوہ گھن سکدے ہن۔ ٹائمنگ دیکھ سکدے، پوری ٹائمنگ دی کھڑے، پمپ جینوئن، سارے مکمل جینوئن جینوئن ودا ٹریکٹر۔ بالکل ترٹ بھن ٹریکٹر دے وچ کونی، صاف تے ستھری کنڈیشن دے وچ ٹریکٹر ہے فار سیل۔ جس پیارے بھائی نوں پاس آوے، پچھلے ٹائر تساں دیکھ سکدے وے، گڈی چنگی بھلی گھدی کھلن۔ تقریباً 12 آنے ٹائر اگلے پچھلے بڑھدے پئے تے ستھرا ٹریکٹر۔ انجن گیئر حصے دا اوکا اوکے تے کنڈیشن جیویں دسیا سو انج یار ہوسی۔ باقی تساں دیہدے پئے وے 2007 ماڈل 480 فار سیل ہے۔ اوساکا دی بیٹری ہے، میکینیکل چنگا ہے۔ مالک فار سیل کرنا چاہندا، جس بھائی نوں پاس ہے رابطہ کر کے آ سکدے۔ قیمت دی گل کراں تے قیمت دی تہاکوں دس دیواں کہ اس دی ٹریکٹر دی قیمت مالک کریندے پئے تقریباً 15.5 لکھ، کیونکہ اس ٹریکٹر ہے شوقیہ، سوہنا ٹریکٹر ہے تے پورا ٹریکٹر ہے۔ 15.5 اس دی ڈیمانڈ کریندے، موقع تے جیہڑی ہے نا کمی پیشی اوہ کروا کے دے دیساں۔ اس توں بعد تہاکوں ایہہ کنڈیشن دیکھ گھنو، ایہہ ٹریکٹر تساں کنڈیشن دیکھ گھدی ہوسی، 2007 ماڈل، ٹوٹل جینوئن حالت دے وچ، میکینیکل وی بہت چنگا تے صاف کنڈیشن۔ لوکیشن اس دی ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، اس دے ارد گرد وچ کھلا۔ باقی اس توں بعد ٹریکٹر تھلے سے گھن کے آ گیا چھوٹا فیئٹ 2015 ماڈل۔ پچھلے ٹائر تقریباً ادھے بڑھدے پئے، 10 آنے یا ادھے بڑھ ویسن۔ باقی ٹائر اگلے وی ٹھیک ہن تے شو تہانوں تلے پیٹی اتے دیکھ سن، ٹوٹل جینوئن ٹریکٹر ہے۔ ایہہ ٹریکٹر وی بہت چنگا ہے، صاف تے ستھرا، 15 ماڈل۔ قیمت تہاکوں دسا ݙینا، قیمت مناسب ہے۔ ٹریکٹر تساں دیکھ سکدے وے، کنڈیشن تہاڈے سامنے۔ ایہہ وی ٹوٹل جینوئن حالت دے وچ ہے، ٹریکٹر چنگا ہے، تسلی نال دیکھو۔ جس پیارے بھائی نوں پاس آوے، رابطہ کرے، آ ونجے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ اس دی لوکیشن دسا ݙینا، نمبر دے ݙینا تے اور پرائس ہی دسا ݙینا۔ ایہہ چیک کرو، تسلی دے نال چیک کریسو، انشاءاللہ آسی مزہ، کنڈیشن اچھی دی چیز تہاکوں دکھائی ویسی۔ تسلی نال چیک کرو تے 2015 ماڈل، نمبر لگا ہویا، میکینیکل چنگا، حصے گیئر دا پورا، ٹریکٹر the condition تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ قیمت دی گل کراں تے قیمت دی دس ݙینا، لوکیشن دی گل کراں تے لوکیشن دی دس ݙینا۔ لوکیشن اس دی ضلع میانوالی، ضلع میانوالی دے ارد گرد چ ہے۔ باقی ٹریکٹر تو انشاءاللہ صاف ستھرا ٹریکٹر، نمبر تائیں، انجن گیئر اس دا پورا۔ تے قیمت دی گل کراں تے قیمت اس ٹریکٹر دی تقریباً 14.5 لکھ، 14.5 لکھ تے آہدن، موقع تے کوئی 5-10 دی مزید جیہڑی ہے نا، اوہ کمی مالک کر ݙیسن۔ ٹریکٹر چنگا ہے، 2015 ماڈل، قیمت 14.5 لکھ روپیہ۔ باقی ٹریکٹر تہانوں صاف صاف مل ویسی، کنڈیشن بالکل صاف تے کنڈیشن بہترین ٹریکٹر دی۔ نمبر دینا، دوہاں نمبراں تے رابطہ کریسو، آویسو، چنگی چیز ہے۔ تے باقی انہاں نمبراں تے رابطہ کریسو۔ اللہ حافظ، خوش رہو۔